و ای اولین فیلم استه که ما در داخل پاکستان که در مابین یک ماه شتم دوم قنجقه کامره آقای سروری می‌گیرم و ای 100% اجازه داره. حال فعلا از قرار گپ آقای سروری، ما بله گپای آقای سروری باور دارم، ولی مورم خود من چشم سیل نم. بیننده عزیز، مو رهی شده در میرآباد، منی رکشه است دیگه. ویدیوی مو تا آخر بیننده باشین. بیننده عزیز، ای خانه علی جان است. البته اینا در کرایه میشه. ای منطقه را دره کاکایجانی میگه. ای یک کوی کرخه. او از بال سیل آمده نمده اون روز علی؟ سیل میمد. سیل قدر میمد نه؟ از بارش انجوای کردی نکدی؟ انجوای کردی زیاد. امینی صاحب، چطور شد چکر میرآباد؟ چکر قد آقای سروری که بای 100% خوش تیر میشه. جای امینی معلوم میشه؟ او، یه سای پول آورده. نه، ولی پول آورده. سای پول. سای پول آورده. همین جای چیز نام داره آقای سروری؟ جای سامانی. گور کنم. حالا این چیزای خیلی خوشه. این دیگه باید خوب باشه. آقای امینی، تو از این سرکان بدادی پیش؟ از بله پول تیر شدم ما. خب. آره، باز ای برنده مزیر پول آورده. او استا، ای جای چیز نام داره؟ جاینٹ روڈ ہے یا؟ جاینٹ روڈ است. جاینٹ روڈ. اینجا که هستن مستری ها رخشه والا که رخشه من جور کنه. آقای امینی، تو رخشه هم چلنده؟ والا رکشه ندوندم، موتور دوندم. آره، دم قد دوستا شوخی کنم ما. تو پیشتر می‌گفتی ما این رکشه را می‌شلم. نه یار، اگه می رکشه تول می‌کنه به خدا برده می‌تونم. بیا یک دفعه آقای صبری. نه، نه، نه. نه، آسته آسته ببرم. نه کو بچه، نه، نه. یک دفعه ما برم آقای صبری. آقای صبری بیلم قربانی دیگه. نه، نه. بیا، چی شد شد. نه بچه، می‌تونه. آسته آسته. اما کار. بیا اوستا یک دفعه. نه، نه، نه. بچه، کار ده کاردان شو. نه کو برو تو. کار ده کاردان شو. نه. چطور؟ نه، ما برده می‌تونم رکشه. برده خو من می‌تونم، من مثل پخته درایورم، ولی اما کار ده کاردان شدم بیلا. چی گفتی؟ آره. خو استاد قناله اینجا پلیسای استرجی کرد. خدا خیر پیش کنه. چیز کار میشه؟ جان. اینجا گو آدم کشته برو میشه. خو. آره. خو. حالا تو چرا از بله پول نرفتی؟ چه خوشحاله بیداری. ما ته پیژنی؟ پیژنی نه؟ چا؟ آقای سروری دیگه ما. او دور فیلم دیگه آقای سروری. بیننده عزیز، مو رهی شده در میرآباد، منی رکشه است دیگه. ویدیوی مو تا آخر بیننده باشین. در جگر شیم نفس. بیننده عزیز، امروز امور قمو از بروری رهی شدی. آقای امینی را امرای خو چکر آوردم، به خاطر آخری روز از ما ای را آوردم، گفتم کم قاش و کرپل شی واشنه، یک روز بگرده، بارش هم کده، موسم هم بسیار عاشقانه. عزیزای دل، ما آوردم اینا را ده جایی که ما کودکی را تقریبا سپری کدم، اینجا ما بسیار سالها تیر کدم آقای امینی محترم، نه؟ آره. بس صبر کمی موترسایکل مور یک دفعه نزده. نه، انشاءالله. آره. دیگه عزیزای دل، سلام علیکم. خوبی، جور بخیر. از این خاطر امینی را آوردم که روز آخری ما بس رهی استم بخیر، از او طرف بایم شاید امینی باشه یا نباشه. امینی صاحب، چطور شد چکر میرآباد؟ چکر قد آقای سروری که بای 100% خوش تیر میشه. بچه بسیار با اخلاق است، مخصوصا که در ویدیو مینگرنی یک رقم دیگه، یک نزدیکش بای خیلی خوبتر است. کسایی که می‌خواد آقای سروری را از نزدیک ببینه، در فیلم و نزدیک بودن یک نفر می‌گیری متفاوت تر است به خدا. باز بیشتر خوش دم از اخلاقش. باز امو رقم اوپن است، امو چیز در دل چه است، در دان چه است، خوش دم مایه. آره. دیگه اون دوستم با یک سلام. How are you? خیرت بخیر. برادر، دیگه دوستا، اینمی کوچه است، به نظرم در این درسته مسجد فاطمه است. در آخری سر خرطار مایی، ای در مهرآباد میشه یا مری‌آباد؟ مهرآباد. مهرآباد میشه؟ آره، در مهرآباد. این گلی کیه؟ گلی گنج، گلی علی دوست زیا بود، آقا مهدی زیا بود، محمد لالو اگنا بلونی من برای فاطمه یه. ما شاید گلی بولای ازنا رم یک دفعه اونیش ببرم نشان بدم. مسعود، بیا ما گلی بولای نشان بدم. بس ما پیش دی بشم. باز ما در این گلی خانه مامای میزنا بود، ما زمانی که ریزه بودم در اینجی خانه زیاد زیاد هم رفتم. خب. دیگه بیا بریم کم کم از این بغل بیا بریم. امشرا تیر شنه؟ نه، و نه، یا لالی. دیگه دوستا، اینجا کسته از هر کوچه و گلیش آدم خاطرات داره، خوشتم میه. و ما خود از ما، شخصا خود از ما کویټه دوست دارم، به خاطر که مینجی مردم مسته، یعنی مینجی هر رقم مردم، چی از وطن هم ده، از ایران هم ده، یعنی مینجی گزاره امزی مردم از ما داخل کویټه میشه و این خیلی خوبه. جای شکر است که مو همدیگر قبول داریم، همدیگر گرد گوشه جمع مونیم. چرا دیگه مردم در دیگه جای نموره، امی جمع شه. خدا آدم را باز یک نیت و اتحاد هم بین آدم بدنه. دیگه این گلی خبر نیم. این گلی کسته، از این گلی مو زیاد مورفتی د بله کوی زیارت. این گلی کسته، گلی کیز نبود، یک رفیق از ما بود به نام بولای. خانش بال اونجا بود. از این گلی کس گو خاطره داشت، از او خاطر زیادتر بچه مر فرمایش ده بود که امزی محله فاطمه یک دونه ویدیو بگیریم. امروز ما تورم آوردم که اینجا یک دونه ویدیو بگیرم. از این گلی مو خاطره خیلی زیاد داره، از او خاطر ما اینجا شاید کسایی که امز خود مجید هم خاطره داره، ما خود من امزی خاطره دارم. این تقریبا چندین سال شده نرفتم. بیا بریم فد مجیدم بریم. ما امی گلی خوب، سوری، ای گلی کسته، از ای گلی مو زیاد نوشیو رفته. دیگه عباس ازیا اگر ای ویدیو رو توخ کد، بچه آتی داود ازیا، او نه تا کجا کجا رسه. اسد پارتنر گنا اگر توخ کد، ای کوچه بسیار بلده ازنا آشنا. فرمایشی دیگه. فرمایشی، اره، اره. خیلی قرخ گلیه نه؟ آره. قرخ گلیه. دوستای عزیز، مو امرای آقای امنی صاحب امده ده میرآباد، ده دره کاکای جانی. آقای امنی صاحب، تو از پیش د اینجا دمده بودی؟ نه، در کوچه، البته در پارسال ده اینجا زیاد میمادم. دیگه دوستای نازنین، ما همراه آقای سروری عزیز اینجا آمدیم به خاطری که یک بچه را معرفی کرده، به نظر سن 9-10 ساله است. باز امو رقم از قصه شی که آقای سروری کده، مشکل روده دره، روده شی اینی قسم منچی کده. باز گفتیم بریم امورم دیدن کنیم. باز پیش آقای سروری، خانه امزی مردم از ما باد. واقعا بهترین قوم هستیم ما، بهترین مردم هستیم. اگر مثلا در مابین 100 نفر که 10 نفر کمک کنه، خیلی خوب هستیم، نه؟ بله. مابین 1000 نفر اگر 100 نفر کمک کنه، این خیلی خیلی است. ولی اینمی کسایی که 10 دلار و 20 دلار از نان خو می‌گیره، از نان زن بچه خو می‌گیره، از نان اولاد خو می‌گیره، برای یک اولاد کسی دیگر روان نه، او خیلی مرد است. ارزشی بالایه. اما کسایی که سلی مونه فیلم رو می‌گیره که در دوستای خود در گروپ ها شیر مونه، این بسیار کار ثواب است، کار خوبه، نه؟ بله. باز یالی خبر نیستم پیش آقای سروری پیسه از کجا آمده یا کی روان کرده، چقدر مقدار. امور گفتیم ببریم تاول کنیم و خصوصا پیش از ما از پارسال تا هنوز پیسه منده، اور خداوکیلی ما تا بالا بورم نکدم، تقسیم هم نکدم، ولی به امید خدا را از این باز شروع منم. ولی از طرف از خود اگر در جیب ما کم کلو خرج جیب از خودم باشد، ما سر دو چشم بلده امزی برار خو سیل منم. حال فعلا از قرار گپ آقای سروری، ما بله گپای آقای سروری باور درم، ولی مورم خود من چشم سیل نم. واقعا اگر نیاز به کمک داشت، ما مو 10 یا 5 یا 15 که از طرف از خود میشینه، در جیب مشینه، اور ما 100 درصد تحویل میدیم. اگر خود ما آقای سروری تشخیص دادم، بله، همی واقعا نیاز به کمک داره. بالکل. باز اگر نداشت، اون مویه که بلدش موگی امی قسم استه. آره. اگر بازم سیل نیاز به کمک داشت، موگم که امیره برای مردم بیچاره کمک کنه. بنده خدا اولاد خیلی سخت است برای مادر پدر مخصوصا. آره. دوستای عزیز، امروز مو دمی دره کاکای جانیم ده، بار اول که ما تا آخر از این جای رم دوم. محترم امینی صاحب رو ما امروز آوردم امرای، به خاطر خودم سفر ریم. گفتم برم از علی جان که بچه ریزه یک است، مشکلی روده داره، گفتم برم یک ویدیو از پیشم گرفته بودم، یک کم تم کمک جمع شده پیش ما، ما مبرم کمک از اونا را تحویل شمنم و گفتم آقای امینی خودشم بینگرنه یک فیلم اگر تهیه کد برای بینندای خو کسته او بچه را اگر دوباره کمک شد. ما ای ویدیو را قطع نم، یک دفعه قد کمره آقای امینی ما یک سلام دعا کنم که امروز با امینی هستم. باز مو از داخل ویدیو می‌گیری، بیننده باشین. تشکر، سلامت باش دوستا. مو موریم داخل اول. امو فامیلا دست خیر فیلم از مو پسانتر سلام علیکم مونیم، نه؟ با سلام علیکم از ما دوستا فرق نه، چی در کامره از ما باشه، چی در کامره آقای سروری. و ای اولین فیلم است که ما در داخل پاکستان که در مابین یک ماه شتم دوم قدنقه کامره آقای سروری می‌گیرم و ای 100% اجازه داره هم مر مردم معرفی کنه که ما هم دوم. از او بعد ما کم کم خود مه جور تا ادیت که پرتا مونم، خو. درسته. خب، مو از تو مور از داخل از بچه یک ویدیو خودتم بگر، من می‌گیرم. و آقای امینی صاحب. جانم. ما یک دفعه مو از تو اگر روی خی طرف چرخ بدی نه، کمرمین محسود همو طرف بره. اینال شاید در بک‌گراند پس پشت از مو از تو اینی کوه ها یا ای دره ها معلوم شوه نه؟ آره. مردم از مو چقدر زحمت کشه که سنگ ها را کٹ کده اینجی خانه جور کده. آقای امینی صاحب، خیلی همو جور کردن ازی یک جرأت و دل می‌خوایه نه؟ واقعا سخت است دوستا. ای کردم که سیل نه و اینجا امزو بیل میل هم نبودم که در افغانستان در اینجا کار نه. اینا رو خدا وکیلی تمام قد دیست مردم کنده. قد دیست کنده، آره. آره، سنگا ر اوار کرده. واقعا ما مردم زحمت کش مردم هستیم. خدا فقط یک نیت و اتفاق بین مردم از ما بده دیگه، شاید خیلی کارا از این سختی هاش هم مو تیر کرده باشی و از این باشه مونی نه. بله، بالکل. باز فقط مو را آرامش بده و نیت اتحاد بده بین از ما قوما و تمام مردم، باز یعنی میشه دیگه آباد بشیم. جور باشی. هم جامعه خوب میشه. آره. هم آقای امینی صاحب، ما یک دفعه کوه ها را نشان بدیم. نشان بده عزیزم. اینالی آقای امینی صاحب، این خانه اینجا، این کوه های خیلی بالا بالا. آره. واقعا ما دفعه اول که اینجا دوم آقای امینی صاحب. حالا ما از این پیش که جای روش نکرده بودم. باز ما خود من جایا تازه هم دوم. ما خدا وکیل اینجا که الک ما پس بروریر بخدا پیدا بشم. آره. این دره کاکای جانی میگه ما. خبر نمی کنه دره بند آخر شی؟ امی آخری خانه یا دیگه موازه؟ خب، بریم ما داخل موریم، بچه رو ویدیو چی می‌گیریم؟ سبله دیگه خانه مسته؟ امزی گلی، امزی گلی. خب، سلام علیکم کاکا جان. خوب هستید؟ جور، بخیر، سلامتید؟ شکر، فضل خدا، باشیم جوره. در کدام خانه رئیس خالی امزی کاکایا؟ نه، خیال من این طرف ما بلدم نیم، ما اور باید زنگ دهیم. یک دفعه هم دو ما زیان رفته. یک علی نام داره، یک بچه ریزه مریضه. علی؟ آن، یک ریزه بچه علی نام داره. نه، این نیه، این نیه. خب، او تاینه طرفه. دوستای عزیز، امروز ما باز د اوگل علی جان آمدم. از اینال خبر هستین اگو یک ماه پیش یا یک ماه و 15 روز پیش ما یک ویدیو تهیه کرده بودم از علی جان تا که کمک بشردوستانه شمو عزیزا را ما تقاضا کرده بودم. بیننده عزیز، امروز نه ویدیو از مو از بروری استارت شد و مو آمدی د دره کاکای جانی رفتی و اینال هم ده د سر خاگا یک دنه فاتحه خواندی برای مردا. از او بعد مو رهی استه یک سفر. عزیزای دل، ویدیو از مو را تشکر که شمو بیننده هستین. آقای امینی را امروز با خود داشتم دیگه. آقای امینی. جان. کمره در خدمت که خداحافظی کنیم، بس بریم بروری، ناوقت شده. آره، یالم ناوقت شده، فکر کنم بارش شروع میشه نیم ساعت بعد. باید خود برسونی در هزاره تاون. دیگه امروز واقعا خوش گذشت همراه، ببخشید دوستا. خواهش. همراه آقای سروری عزیز، باز آمدم د قد شهیدا و مردای قبرستان مهرآباد. دیگه دعای خواندم دیگه، خدای اینا را بیامرزه. دیگه جوانا است، پدرا، مادرا زیر ازی خاکا خو است. همین خم تمام در پشت سر هم دیگر در لاین. بله. با امید یک روز کل رفتگی عزیز دنیا. آره دیگه. بیننده عزیز، واقعا ما امروز خوشحال هستم که امرای آقای محترم امینی صاحب هستم. مو ویدیو خو از بروری استارت کردیم، آمدی تا مری‌آباد را جای گشتی. یک روز بسیار خوب تیر شد با هم. گفته شی ما هیچ در فکر نمیمد که یک روز ما قد آقای امینی در شهر کویته ویدیو جور کنم. بسیار یک خاطره خوب من بلدیم. عزیزای دل، ما سفر رهیم. اگر از او طرف آمدم، اگر آقای امینی عزیز امینجی بود، خب باز امی ما امی اینها است. اگر نبودم آقای امینی صاحب، دیگه باز دیگه خدا یار و نگهدار. واقعا خوشحال شدیم که امرای تو یک دید و بازدید کردم. تشکر، من خوشحال دیگه شدم. ما یک کسی بیگ فین آقای امینی هستم، یک کسی یک طرفدار محترم امینی صاحب. دم جگر نفس، دیگه خدا یار و مددگار شیم. جهانی سپاس و تشکر از یکایک از شمو بیننده عزیز که شمو کنجگه علی جان کمک کدین، مخصوص از جواد جان که از امریکا بلده از مو مبلغ 2 لک کلدار کمک کد. ما 1 لک شی توزیع کدم و 1 لک شی آوردم کنجگه خو. دوستای عزیز، بعضی کمک های دیگه که دوستا رایی کده بود و بعضی کمک ها که منده بود پیش از ما، یا حواله والا او را بسیار دیر داد، یا بلده یگو کسی دیگه بود که اونجا بسیار پول انگفتی جمع شد بالای 8 لک یا 10 لک. دیگه ما ای باقی حواله که ما دیر گرفتم، ما گفتم ای ره بلده اگو نیازمند دیگه بیلم که حقدارش باشه. عزیزای دل، امو رقم ما پیشنه ویدیو رم گفته بودم که آقای علی که استه 14 ساله، 15 ساله؟ 15. خب، اینا 15 ساله ولی خیلی ریزه و ناتوان منده. عزیزای دل، اینا که استه مشکل روده یا شکم داره، به خاطر اینا شو که میشه شکم از اینا بسیار درد می‌گیره و ایره یک دفعه در آقا خان اسپتال هم برده اپریشن شده، یعنی 2 فوت روده ازی ره کٹ کده یا ای عفونت کده یا هر رقم باشه، ولی اونجی اینا پول از اینا را مکمل کمپلیت پیمنت یا پرداخت نتنسته. اینا 2 لک اونجی قرضدار منده بود که علی جان را گفته بود تو مدت 4 ماه یا 5 ماه بعد بیا، مو باز یک چیک اپ کنی، یک تست کنی و امو رقم خود گنچم خبر هستین، اگر از آقا خان آدم قرضدار بمنه، بس دفعه دوم تا که او پول از اونا پرداخت نکدی، اونا چیک اپ خو نمونه. عزیزای دل، دیگه مو امروز کوشش کدم که یک مقدار امرای خو برم. دیگه ما خوشحال هستم که محترم امینی صاحب امروز قنجگه از موسته. بس ما از اینجا مسافر مشم. علی جان را ما دیگه موگه جوری میده توانی گردونی امینی صاحب است که از او به بعد امینی امرای ازی شناس شنه که اینا بازم نیاز میشه یا نمیشه. ما از علی جان یک چند توره پرسانم، باز هستم با آقای امینی صاحب. علی جان گل، تو امی ویدیو تو که گرفتم، اگو کس تو را کمک شد؟ تو در کراچی رفتی نرفتی؟ دکترا چیز گفت؟ رفت، یک کم بیش کمک شد، یک 50,000 اور دادی، چیک اپ کد، مو فیش شد بیله. دیگه کار نگرفته. گفت این دفعه دفعه آخر شمیه که این دفعه باین دیگه چیک اپ ننیم شموره. خو تو بازم تو 2 لک از اونجا قرضدار مندی؟ آه. 2 لک قرضداری؟ آه. علی جان، چطور اینا لمو درد شکم تو یا درد کوره تو؟ درد کوره می شو شو درد نه، مالم کم کم درد نه. خوب نیه. ناتوانم معلوم میشی؟ آه. کمزوری نه؟ نان وغیره خوب صحیح دل تو میشه؟ نه، الٹی. بیننده عزیز، خود گنچی مینگرین علی جان در ای حالات یا سیچویشن قرار داره. درسته اینا پدر داره، پدر شم از بلی خوازه پریده، چند تار قبرغه شم میده، جور شم میده، سر شم میده. ما در پیشنه ویدیو یک ریزه جلک نشان دیده بودم عزیزای دل. صحبت های علی را شنیدم. ما امرای آقای امینی صاحب یک مشوره کنیم که مو چیز کار کنیم. علی جان را صحبت های شی شنیدی. البته گفته انگریزا که I'm very sorry for Ali. ما از طرف خو بسیار کوشش مونم که یک کمکی ما بتونیم. عزیزای دل، یک یوتیوبر یا رسانه والا تا ثانیه آخر کوشش مونه که برای یک نیازمند یا مریض کمک کنه. آقای امینی صاحب، خوشحال هستم که تو قنجگه ما امروز آمدی. البته ایرم علی جان گفته اگر آمدی امینی رو بیرو ما یک دفعه ببینم و تو سفر منی، از او بعد ما قد امینی یک شناس شنم، اگر کدام کمک امرای می‌تنست. امینی صاحب، خود تو در بخش کمک خیلی کار کده، از مه کده بیشتر مفهمی، از مه کده بیشتر گفته انگریزا اکسپیرینس تو، استعداد تو هم خوب است. خودت علی جان را دیدی، اینالی امی راه چاره ازی چیه که دکترام گفته اگر مریضی ازی هر 3 ماه اگر چیک اپ نشونه، این روده ازی امکان داره که عفونت کنه. والله دیگه ما به خدا که چیز گفته بیتنم، ولی اینا کاکای جان نمفهمه که اینا چند سال همی رقم دوامدار ده کمک داشته باشد. اگر ای پورا عمر همی رقمی بله کمک مردم باشد نه؟ سخته. باز سخت است. اگر یک چند مدت است یا مثلا نیاز به 2 لک داره، 3 لک داره، 4 لک داره، آدم یک برابر نه دیگه نه مشکلش به او حل میشه. باز یک نفر است که مشکلش در پیسه حل نمیشه، باید هر ماه همی رقمی از این ویدیو گرفته و بلده مردم توضیح دبوری. باز ما که سیلم خود از ما شخصا، علی جان خدا نگاه کنه، خداوند مریضی ازی ره به زودترین وقت حل کنه خو. اما مریضای خیلی زیادتر از این خطرناکتر ما اوش کدوم، ما دیدم، ولی در بین مردم از ما، امی مردم از ما فامیلا واقعا خیلی سختی ها و مشکلات ها هم در مابین خانه و زندگی خو درنه. بله. باز حالی اگر علی بوگه که ما در اینمی قدر مقدار مشکل از ما حل میشه، این یک راسته. یا اگر موگه ما اینمی رقم دوامداری که مثلا بله خرج مردم باشه، ما میگم اگر امون نفرایی که کمک کنه یا یک نفر دو نفری که بسیار دل کلان داشته باشد که اینی را در عقده بگیره، مثل که در ماه 10,000 یا 20,000، 30,000 پیسای گولیشی، این یک راه حل داره. اگر همی رقم هر ماه یا 2 ماه بعد، 3 ماه بعد بگه ما 9 لک، 9 لک لازم داریم، به نظر از من امی مشکله. او مشکله. امی را آدم حقیقت بگه از عقده از خود از مون برسه. بله. ولی مو یک خواهش صادقانه از مردم داریم که مو مردم خودگون چه که 10,000، 5,000، 20,000، مثل که بنده خدا 2 لک کلدار که از امریکا گفتی روان گیدنه. دیگه اینا واقعا خیلی دل می‌خواد که خودگون از شما باشه که مثلا دستلری کار کنید یا دستفروشی کار کنید، در روزی یک 400، 500، 1000، از او باید گرفته 300 شی کس دیگر بدی، 600 خود خانه بیرو، نه مثل 1000 تو کار کنی. ولی واقعا چه امو نفرایی که منه خیلی مردی منه. من خود ما امیر بله که مثلا علی جان که 50,000 روپیه در کراچی کمک کرده که رفته این دفعه اکسری کرده، ولی به نظر من این پیسه خیلی کلان است که همی برادرا قوما رینه، آدم باید از او ممنون شی باشه، تشکریش باشد، نه؟ باز من خود می نظر دارم، ولی نمیفهم که علی جان چی قدر دیر مثلا نیاز ده ای کمک داره. حالا مثلا خیلی نفرا بود گرده خو بدل کرد، اونا مستقیم معلوم است که 6 ماه که دوایش خیلی سنگین است، در ماه 60,000 روپیه است. امور هم تا حتی این بنده خدایی که اونجا زندگی مونه، خدا وکیلی اونما نه در کدام کار خیر است، نه از کدام سهم پیسه می‌گیره، نه از کدام سازمان می‌گیره. اونما شخصا از جیب خو پیسه خو برده یک نفر میده، نه؟ و اینی رقم است. حال ما نمیفهم که علی چی قسم مثلا دیر تو می‌خوای در زیر زی طبابت باشی، یا تو یک دفعه اپریشن شده، رودت منچی شده، او مشکل کلان برطرف شده، نه؟ ولی برای فعلا ما که فکرم که بیدای زخم، امو رودت زخم است، شاید بلده از او گولیا و طبابت خو تو چکین شنی تا چند مدت را که چی رقم دوام نه. آقای امینی صاحب، او را در نظر ما آخر از برار شی پرسان نه که در کل جریان برار زی است. بس از مو است که اینا بهتر خبر، آره، ما خبر نیم چندان. توضیح بده که امرای ازینا مو چیکار کنی. خب آقای امینی صاحب، ما اینا یک کمک دوستا ره که امرای علی جان کده بود ما آوردم. بیننده عزیز، از طرف جواد جان از شهر امریکا، USA گفته شی، 1 لک بلده علی جان رایی کده و 1 لک دیگه بلده رضا جان که ما امصبح توضیح کدم. علی جان 1 لک و امو رقم از طرف رابعه غلامی، رابعه غلامی دریا رایی کده. رابعه غلامی، معلوم نیه که تو بلده از کی رایی کدی، به خاطر که بسیار د گیرو ما اینار گرفتم، تایم لگید. همشیره عزیز ما، اگر تو بلده هر کس رایی کده، از این که بال نیازمند دیگه نیه. ای طفل مسکین بسیار درد می‌کشه. ما توخ کدم که بعضی کسا اگر بلده شی 6 لک، 7 لک اگر جمع شده بود، ما از او کمکا کم کم مونتینم بلده اگو ضرورتمند دیگه. رابعه غلامی، همشیره عزیز ما، تو از طریق ریا رایی کدی. از کجا رایی کده امینی صاحب؟ از طریق ریا رایی کده. نه، از کدام کشوره؟ سویدیشه؟ نه، سویدیش نبود. اینجا همی نمده اینجا لی. خب، د کشور دیمو چی کار دیگه؟ هزار جای رایی کده. دیگه خدا دمو رزق و روزی شی زیاد کنه. از طرف رابعه غلامی است 46,929 کلدار. ایم شد ازی. آقای امینی صاحب. جان. یک است from عصمت. عصمت الله نظری. آفرین. 25,650 روپیه. دیگه ای ایت نوشته نیه که کی رایی کده، چی رقم شده، به خاطر که بعضی کمک ها که بسیار دیر در دسترس از ما قرار گرفته، ما دیدم که بلده علی جان بریم، به خاطر کمک جمع نشده بود. ایم است از طرف عصمت الله نظری، 25,650. خب، یک است معلوم نیه که از طرف از کی است، 40,880 روپیه کلداره. به خاطر که بعضی حواله والا یا طریق ریا، از طریق هر کس آورده بود، شاید یک ماه بعد د دست آمده باشه. خب، شما هم رایی کده بود بلده یگو ضرورتمند دیگه. ما هم که توخ کدم بلده ازینا کمک جمع نشده بود، یعنی می معلوم نیه. هزار کس اگر بود، اگر 40,880 روپیه رایی کده بود که از کجا رایی کده بود، ما تقدیم علی جان منم. به خاطر امانت ما یک پول التباط هستم که ای پول را ای طرف یا ای طرف تیر کنم د اگو ضرورتمند. ایم شد ایشی. خب، ای کس آقای عصمت الله امینی عزیز، امی یعنی پیسه در ریا آمده. نه، تازه مو خوانده، نه؟ تازه خوانده دیگه. کجا شدم دیگه کاغذ؟ یه کاغذ. امیه؟ چند کاغذ بود؟ امو پنجاه و چند هزار؟ 54,801 روپیه از طرف رضا علی. یه را از سویدن رایی کده. ای امی چند پیسه؟ امی تو حساب کو. چهار. چی رقمه؟ 4500. چنده؟ 50,000. 50,000؟ آفرین. اینیم 50,000 و اونجی چند بود؟ 55؟ یک، 54,000. سه. یعنی 54,800، خب؟ آفرین. یعنی 4,000، 500، 100، 200، 300. اینمیه. د نام از کیه؟ د نام رضاعلی. د نام رضاعلی د ریا آمده. از کدام کشور آمده آقای امینی صاحب؟ از سویدن. خب، د نام رضاعلی از سویدن 54,800 روپیه. 800 روپیه کرایه کدین. هیچ معلوم نیه که از کیه. نه، رضاعلی. نه، نه، بلدی از کی رایی کده. اینیش معلوم نیه عزیزای دل. خب، مگه این پیسا که آخری اونمونجی د گیر از من منده بود، به خاطر که اینا بسیار دیر گرفتم، بله از من هزار دو کاره. ما یک روپیه یگو کس را گیر خو نمیلم. تو بلده هر کس را یک دادید، ما تقدیم از اینا منم. رضاعلی صاحب، 55,000 و؟ 54,800. 800 روپیه. ای هم شد تقدیم علی. معلوم نیه از کی بود برار گل. شمو رایی کدین. یالی ما حساب کنم توتال چند شد؟ توتال؟ 54,800 روپیه. اینی هم شد جمع 40,880. 880. خب، یک دقیقه. 40,850، خب. 80. 80 زدم، خب. خب، شد 25,650. 5650. 46,929. 6929. از طرف رابعه. 1 لک از طرف جواد از US. آره. توتال پیسه که تاول علیرضا امروز شده 268,259 روپیه. دیگه همی جمع پیسه شده. جمع پیسه شده. دیگه اونو رقم قصه باز ما کدام پیسه پیشم برای فعلا نیست، ما زیاد از جیب از خودمون کسته کم بیش علیرضا رو میدیم یک دوای خره. تشنا شنی، د کوریت یک زنو هسته. نه، ما کم زنم. ای بلده خرج تو ایشتدم، خب، بله سر بری تیت کنم. خب. ایش زیاد شده، برو ایشم جه گم نه. این از طرف امینی صاحب یک، دو. جهان تشکر از طرف امینی صاحب 10,000، مگه برگ سبز، تحفه درویش. خب، ایم شد از این کمکای علی جان. ما خوشحال هستم علی جان که امروز ما به یک دستاویز خوب آمدم که خدا کنه مشکلات از تو را رفع کنه. عزیزای دل، ما هم یک ریزه خرج جیب که وشتدم که برم سفر، علی جان را ما یک تحفه ریزه ما از طرف خو بیدم. پنج، یک، دو، سه، چهار، پنج. عزیزای دل، مگه دوست از دوست مندنی شد، گوش وینی بردنی شد. آقای امینی 2,000 روپیه دیده. ما تو اول دفعه پیسه دادم یا نه؟ 2,000 دادم نه؟ 2,000 ما اول دفعه دادم، یعنی 2,000 از او بعد پیسه یوتیوب ما آمده بود عزیزای دل. دیگه ما پیسه یوتیوب ما که ما همیشه وقت قدی مردم خو شیر منم. ای از طرف از ما دیگه همیتر دعای از ما خو که خدا تو را یک صحت سالم بیده، سالم. زیاد تو را گفتم، بیخی گفته از مردم که زبانم درو قد کل میشه. آقای امینی صاحب. نه، ما خب. جهانی سپاس و تشکر از این خیرین عزیز که از سر تا سر از این کره خاکی قد از مو کمک شده بود. البته بعضی پولهایی که گفتم بلده از ما روان شده بود یا طریق حواله، کم کمک دیگه پیش منده که بعضی کسا د اکاونت ما ترانسفر کرده بود. 300 دلار یک نفر ترانسفر کرده بود، 100 دلار دیگه ترانسفر کرده بود. ما اونا را د گیر خو ایشتم که تو کنیم که یک روز اگو کس اگر بسیار زیاد مجبور بود، ما اونا را تقدیمش کنیم. عزیزای دل، ما زیادتر این تر پیسا را که 10,000، 15,000، اگو کس که زیاد مجبور بود دان خانه آمده، ما دیدم یا از جیب خو یا اگو کمک خیرین، اینی رقم کمک پیشم پورته بوده، ویدیوش نگرفتم. دیگه ما شاید شما باور کنین نکنین، ما عزیزای دل، ما دی امینی شاید ما بشناسه که ما حتی می پول یوتیوب ما میه، از نصفش زیاد ما او را خرج منم بلده مردم خو، به خاطر که یوتیوب بیننده از این کس اینی مردم از مویا. از طریق امزی مردم مو ای پول پیدا نی، باید مو کل ازو ر نوش جان نکنی و برای امزی مردم خو خرج کنی آقای امنی صاحب. بله، دقیقاً. بله. دقیقاً. آقای امنی صاحب، از قید قلم باقی نمانه گو چیز. دیگه دوستا، از تمام شما تشکری بونیم. ما همیشه خداوکیلی در سر تمام وطندارای خو افتخار بونیم و افتخار هم است، جای افتخار است. و همی بچه که جور شنه، باز اینمی و تمام چیشی آدم افتخار، همی بچه صبای روز جور شنه، صحتمند ببینه، دیگه ببینه، آدم در احساس پشیمانی ننه که آدم والا کمک از دست مه آمد کمک نکدم. باز امیدوارم که ای بچه ناز جور شنه و از این مشکلات ها مادر پدرایش هم از این فکرها خلاص شنه. دیگه تشکر از آقای سروری. واقعا همی پیسه جمع کدو خیلی سخت است، مخصوصا داخل کویته. خیلی سخته. و پیسه کسایی که حواله مونه، باز آدم د خوی اخلاق حواله‌دارا نفهمه، زوری وقت آدم بیخی بد مفته نه. ما چند دفعه درگیر شدیم آقای امنی صاحب، از این خاطر که زنگ می‌زنی، بعضایش تلفنش بنده، بعضایش از اینا هم گناه نیه، بل نمی‌تنه. خب ما مشکل، لازم نیه کل مشکلات های مردم رو اینجا بگی، زورش بل نمی‌تنه، به خاطر که کار نه، در اینجا واقعا سخت است. ما خود ما از اولا خیلی زیاد ما در مشکلات ها گرفتار بودیم. باز واقعا سخت است پیسه جمع کدو در بین هزاره تاون که یک نفر پیسه رایی کنه یا 2000، 15000، بلدی از او فیکس باید 3 روز بدوی. تلفن از تلفن، دویدن از دویدن، از فامیلای خو آدم دور. بازم خداوند تو را آقای سروری اجر بده، خدا تو رو نگاه کنه بلده مردم و در دیگه کارا مو کار نداریم. همی کار خیر تو بهترین کارا رو منی. لطف کردی آقای امنی. باز هم کار خیر منی، هم شعر موگی، هم ویلاگ جور نی، مردم میخندانی. همی خندادن هم نمیگم، خندیدون مردم هم که آدم در دلش خوشی بیره، همون کته هنره. بله. کته ثوابه خدا وکیلی. کته ثوابه، بله. دیگه ما شما قد غما ر دیدیم که بیخی همی خندیدون بعض وقت آدم فراموش مونه. واقعا، واقعا. دیگه اونو رقم خصوص است. باز ما تشکری مونم. دیگه بیرارش هم اینجا است، بیرارش هم شاید گپ بزنم. آره، بس مو آخرش که است از بیرارش یک چند سوالا منی که مریضی علی آخرش تا چقدر دیر دوام داره؟ دوام داره، ای چیز کار موشه، اینا پیش دکتر بره نه؟ یا مثلا آقا علی گفت که ما 2 لک اونجا قرضدار مندم و از آقا خان هسپتال که ما خود من مادر مخصوصا در اونجا برم خیلی گرانیه. اگر مشکل از این در 2 لک حل باشد، یعنی حالی تقریبا 2,88,000 روپیه تاول شده. این 2 لک قرضدار آقای امینی، اینا یک بار قرضداریش بیده، یک تداوی ریزه کنه، خوب خلاص. آره، باز گپ این دفعه شی. آره. این دفعه شی در گردون است آقای امینی، اگر گیر تگو کمک میشه، این کمک که پیش از ما بود که سرگم بود، تو لطفا یک 40 یا 50، یک چیزی قد علی کمک تا اینا کراچی بره. آره، به امید خدا را. اول اسپار مقصد امو مشخص باشد، آدم هم خودگنج مس پریشان. ما شماره از تو ره به قد علی جان نمیدیم، دیگه کسی نمیدیم. بس اینا قنجه روابط باشه. درسته؟ باشه، چشم. شما یک کار منم بلدی آقا علی. ما قد آقای علی آخری یک دو توره بگم. بیخی صحیح است دیگه. خب آقای علی عزیز، امروز این کمکام جمع شد، چی پیام، چی میسیج داره؟ این آقای امینی رم که تو خیلی خوش داشتی، ما آوردم د بیخ از تو. تو هر ناز که ده سر از ما گفتی سلیمی رو بیرو، ما سلیمی جان رو آوردم. امروز گفتی امینی رو بیرو. تشکر امزی یوتیوبرای عزیز، اگه نه اینا به خدا وقت نداشت، اینا میمانم شاید داشته بودشه. ما که دان خانیش رفتم، گفتم تو را یک مریض گفته پیش از ما ضرور بیرو علی جان. دیگه ای اول خو خیلی ای طرف طرف کرد، حتی ما رفتم خانه هم دیش گرفته، گفتم هر رقم میشه باری. یک جهان از اینا تشکر، واقعا می گپ از مره که در زمین نیشته. تشکر. چی پیام داره، چی گفتنی داره بلده مردم؟ اول پیام دارم که شمور خیر بدیه، همی هر بنده خدا است کمک شده که از تشکری امینی را آورده. خیلی چیز داشتم که همی امینی رو ببینم از نزدیک شی، از نزدیک ببینم. خب فوق العاده خوشحال شدم. زنده باش، تشکر علی جان. خدا ایرم جور کنه دیگه. چیز، مرضی قلب داره. خبری که ما مریضیم؟ ای کس فیلم های سوره میشه وقت تو منه. نام خدا کس امینی خینالی جور تره. نام خدا هیچ کس مریض نکنه. بله. او بچه د خوردو امروز مر پاسپورت کده، این می توپیت کده میزه. خدا مارم د زو روز برسنه که ما هم تابیت کده بخور. انشالله، انشالله ضرور. دوستا کس تور تانا نمیله. ای امینی رو میگی که تور خدا جور کنی، از مک د جورتره. با قرآن خدا امروز کباب خوردو رفته. خب ما می مگدد میره یک رقم چرخه. بنده خدا مسلمان را درد ندید، رنج ندید. واقعا، واقعا. دوستا، مریضی خیلی سخته. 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 دیگه مریض مریض درک مونه خو. بله، واقعا. دیگه خداوند جوانا رو تمام نگاه کنه. ما خود ما مریضی تیر شدم آقای که خو. خدا شاهده او قدر دل دم غریبه که از حد اندازه تیر. ما امیال در روز شش دانه گولی می‌خورم، امیالم می‌خورم گولی. دیگه همی گولیایی که خوردم باعث ازی شده بیخی مویای سرم رفته. راست میگی. این پشت سرای من مویای کمشه، این جای ما کم کم خال خال شده از بس که گولی خوردم. گولی خوردم. پوستای من تبزه می‌گیره، اگه خریشت مونه. دیگه ما خود من تکلیفا زیاد رو، ما کسایی که مریض وش کنم، خود من مو حس کدوم دیگه که چی رقمی است نه. باز توم دیگه دل خریب نکو، امید در زندگی داشته باشی، خدا مهربان است. خدای مسلمان ده درد ندی. بله، آدم تنه. خدای امام زمان کنه دیگه از تمام مشکلات ها بر شنی. آقای امینی، امی کی کسته علی گفت که هر وقت که بیخ از ما آمدی امینی رم کشندی، بلده از ما یک شعر بگی، مگه یادگار بمونه ما که تو خودم شعر ده یاد خو بیارم. علی جان شاعر مگه نه؟ مگه یار من در مکتب و من در سریر و منتظر، یار من در مکتب و من در سریر و منتظر، چهره دردانه تو از کتاب آید برون، چهره دردانه تو از کتاب آید برون. صحیح؟ صحیح. انشالله که جور میشه، هیچ گپ نیه. گفته امینی جان، خب انسان یا از این سنگ دم سخت‌تره، کلان کلان ظلمها یا دردها یا ناجوری را آدم برداشت می‌تونه. مو مردم که ظلمی که 62 فیصد از مو کشته شدیم، تاراج شدیم، پایمال شدیم، تنوز را زنده ایم، نفس می‌کشیم. انشالله تا که آب و دانه بله دنیا بود نفس می‌کشیم. دیگه ما از پیش از تو بلده یک چندیر مرو مسافر میشم. بعد از محرم برنامه کاسه و نیم کاسه را دیدی که هیچ کس نبرد. تو کدی؟ ما گفتد مگر اگو کس نبرد. اگر مردما کامنت کد که امیر تو دوباره شروع نکو، اگو مریض بیدی، ما باز پیش تو مایم کمک نم. اگر اونا گفت نه تو امیر دوباره شروع کو، ما دوباره شروع نم. اگر اگو کمک د کمر کمور مندد، تو منم، کم و توم خو منده که منار جمع کنم، باز از رفتن خو پیش یک دفعه مایم ده پیش. درسته؟ اره، دیگه توم شعر میر میخواندی بلده از مگا. یک دنه تو شعر خوب قشنگ که خوب دمو سور و لی باشه. ما قربانه چوم ای گل گندم، ما قربانه چوم ای گل گندم، اگر کشته شوم از تو نگردم، اگر کشته شدم با خنجری تیز، اگر به خون مایه زده دورت بگردم. زبردست. دیگه جور و صحتمند باشی علی جان. دیگه آخری مو برار تک چند سوال منی د بابت مریضی تو، دیگه مو اشمو خداحافظی منی. ما که خودم خبر ندارم، همش ده برارم معلوم زوریاش، همش از میگه دلش خراب نشنه، اینی که دیق شدم لا بدتر از پاس مرضیم بدتر میشه. از انزی پاس گفته که اونو باید قد از خود چی نگی، رابطه رو. خو علی گو کوتر است، مو برار تو پرسان ننی، لازم نداره. اینی کمک مردم بود مو آورد رسندی. گفتش دیگه مو چیز همی درد دلی اشمو ره اینجی زیاد کنی یا برار تو را مو د پیش کمره بیری. دیگه ما همی قدر شنیدم که برار تو زیادتر قد از خود تو درگیر امزی مریضی تی، از خاطر امزی کارم رفته نمی‌تونه. اگه نه اون در سن و سال جوانیه، می‌تونه کار کنه. همی قدر ما پیشنه دفعه که ازیشی انترویو کردم، گفت که ما اچانک یا بی‌بلغه یک دفعه کوری سو درد می‌گیره، تو را اسپتال ببره، آتی تو اونجی جور شی میده. دیگه امیر مو از تو خداحافظی منی انشالله. یعنی دیشو دو دنه سیزر زده، یک سر بیگا، یک چیز وقت ملا آزاد زده. درد می‌کد کوری تو؟ زیاد درد می‌کد. ای شو شو درد می‌گیره، روز درد می‌گیره؟ شو زیادتر درد می‌گیره، روز هم درد می‌گیره و قص درد نه، شو زیاد درد زیاد. ای وقتی که راه موری هم تکلیف میشی؟ آه، دی در نمی‌تونم. آها. غذای سخت مخوری درد می‌گیره بس؟ سخت خورده نمی‌تونم اصلا چی. اول که بخورم پس بال می‌زنم، از پس بخورم اگه بال نزنم. از کجا اپریشن شد علی جان؟ یعنی انزینج تینینج. بله، چه دفعه شو بده، ساده شو. بی. نه، روشن کیمرا. یعنی اینجا مال شده یک 7 سال پیش. یعنی شی، یعنی امسال، پارسال ده ماه روزه اینجا تینینج شد. خب، خدا بیامرزه، شفا بده. مال این درد منه لباس بینی پوستش، یعنی می زیاد درد. همون جای درد؟ آه. اینمی اینجی بچم چیز خیلی استه، سنگ چیز استه، من کوره من مو بغون موشه، اون مو آل می‌گیره. نه، او روده یا او کدام دشویی رفتن چی رقم، عملیات آسانه، سخته؟ آسانه. خب، روز چند دفعه موری؟ روزی یک هشت دفعه مورم. روز هشت دفعه موری؟ آه. نرمال نیه. شمو از منطقه اولیتوین یا المیتو؟ المیتو. خب، دوستای عزیز، علی جان از منطقه المیتو است. پیشنه دفعه ما گفته ما زیاد نرفته. خب، دوستای عزیز، مو دیگه علی را آزار نمیدی. واقعا ما خوشحال شدم که امروز ما به یک دست پور آمدم، به خاطر برای علی جان قدر پول جمع نشد. همی چیزی که گیرم مانده بود ما تقدیم علی جان منم. شاید که آخری ملاقات مه نباشه. از رفتن خو پیش اگر خدا مرا زنده ایشت، ضرور یک دفعه باز میم. اگر امینی جان امینجی بود، امرای امینی میم، اگر نبود تنا میم دیگه. امرای امینی که ما اینجا بایم، امینی را دمو مورم بکش بازم که دمو کنجک منجک اگو یک لکی دو لکی گندش داد کنه دیزد. از چند سال ما مور د زور برده میرم. ما امی یوتیوبرا یا هر کس ناز که منم، ناز از مرا در زمینه میله. امی یوتیوبرا میگه تو از تمام نازوله یوتیوبری دیگه. بسیار لطف کردی. تشکر. واقعا که امروز تو اینجا ما قد از ما مرا خوشحال ساختی. ما اگر نه دان خانه بلیت کم قارم شدم. نه، با قصه زوز قصه. نه، خوش نیست از من. دوستای عزیز، امروز امینی ر کس ما ساعتای 1 بجه، 1:30 بجه ټیم دادم، 2:30 بجه رفتم که تبل دمام خواست چوسایی که داره همیتر. و بچه برش رویت خدا رو بنگر، اینال بارش منفسته ویدیو متر ممنه ما صبح هم رهیم دیگه. یکی دیر کد، ما اگو دفعه بلده یک 5 دقیقه اعصاب ما خراب میشه. ایر بلیش خوب همیتر سیاست هم کدم، اولنه ملاقات مو بود، اولنه ملاقات مو برادر دا یک رقم مشل و جنگ طبیعت تبدیل شد. بس ایم خدای شکر خوب حوصله داره. ما بس 5 دقیقه بعد بس تر پیش مو میشم. رفتم مرد کرد د زور از آرایشگاه بردم، موی میش خوب جور کدم، قرخ کدم دیگه. یه روز ما مورم ریش کجار مکتم ملک تر بیلم. بردم یک نانم دادم، خدا از مر گوشنا میشت قدر مخره قدر دیگه. اینا گپ مدد نیست، گپ مدد می نیست اما دیگه. اگرچه ما ای امینی را بس که دوست دارم، همیشه دگو ویدیو که جور می‌کردم، امینی را کم گشتاو می‌کردم. خو دیگه خوب شدردیم روی دروش دی. ای کاش ما از او طرف بایم که امینی باشه، امرای از ما یک چند سفر گرد گوشه برم، شاید هم که باشه. ما بلده یک 15-20 روز طرفای اسکردو کشمیر مورم، شاید هم باشه. این ویدیو را ما د ماه محرم شاید نشر کنم، به خاطر که ما اینال مورم نشر نمی‌تونم دیگه. دوستای عزیز، خدا یار و نگهدار پاک شما. بای. تشکر دوستا، خداحافظ، خداحافظ. هر جا هستید موفق و سربلند باشید. بای بای. نگهدار. بریم دیگه.